عليكم ورحمة الله وبركاته. بسم الله الحمد لله والصلاة والسلام على سيدنا محمد صلى الله عليه وسلم وعلى آله وسلم. أنتي إيميل كست أجوبتين وأول شيء نمر المريدين مركل موخال عصوبة حين لا يكسر نوادة channel كين واي قلبي فرن نية سافي أقع مفرن سبسكرايب لايك شير كومنتي دعاء لي رجل أنت أكتينا يجرت أول عليك خالي هذا كل سبتة channel سبسكرايب نو سار جنبليل كام جرس كتاو سينا وحنا وسوق لي خوف كوجورة أنا قتت جنبليل كتاو شير جري هلا هذا لا شير جري لايك جري كومنت خروح بدن وصخر ولا لي خالي هذا وما تسنتهين أنت ورنا الجوبتين السدو كل أصحابتي أحبابتي هلا هذا إذا وده جعل كل جينا با إذا كان لايك جري شير جري كومنت إذا نخروح بدن دعدي أما تسكون جنا مركز تجربكي تاكن هذا بيرجلنا يو إيه هاي جمع مبارك يا إذن لا يا ما أنت سدى إيه قلب برتين جب سورة الكافة لبشة تالس كآخرستو وقتك استاسو الدعاء ده فرونتا يوم الجمعة يوم خاص واي وأكتهين إلى خير كيس أنا سو ذا أدي ملك استان جوجن ولا لي خالقات سو إيه عدسي إن أسكو ذا الدعاء جمع مبارك يا مركلا إذن لا يا ما أنت عسرية أو مع معان بارد أهان كلي جاني مسمع معان قوب أه بيتش كي وكو جرا مع معان يرير أو خبوب أو بسكوت إكستر وحياة وصل غصوب بناية marka maantana insha Allah uu ku duwan yahay noocyada horobeejkeega ku jira maanta maxaa idin wadaa macmacaan yar oo laba qayb aan ka dhigaayo qaybna kastar aan ka dhigaa oo biskud hoos u dhigay qaybta kalena waa idin tusinaa ma idin kaga hor dhacay meesha waxaan ku haysanaa kastar aan ku haysanaa oo aan rabnay inaan isticmaalo tabakh ku kastar aan ka dhiganeena kastar aan inta noo yaalo iyo buskudkan oo aan labo baa ka haysano buskud ala buskudka haysatidaa ka subsan kartaa inta waxaan ku haysanaa yogurt plain ah aan ku haysanaa inta waxaan ku haysanaa jibna kiri jibna ala jibna la haysatid oo murabaca ama muthalath ka asiyahay inta waxaan ku haysanaa gishto gishto aan ku haysanaa asina waa keenaa waxaan ku haysanaa inta caano macaankiina waan ku haysanaa gasac marka sidaa uu wada isticmaalay waa idin wada tusinaa inta waxaan ku haystaa cooking cream ama whipping cream maalo inta waxaan ugu jiro sokortaan kastarka raba hadda inaan ku kariyo sokortaan sokorti budada waaye asina gadaal tabakh kale oo gadaal aan ka saarayo idin tusinaa sidaan ugu suubinaa inta waxaan ku haystaa cream caramella kan baakada eh bas igana waa u baahanahay inta caanahana waa u baahanahay asina si waxaan ku suubinayn kastarka iyo kan kale waa ila arkaysiin insha allah inta waxaan ku haysanaa qarfo qarfahan marka waa soo shiida budubuda soo ahaan ka rabaa marka fresh ahaanta u rabaasa markuu yahay fresh aad uu caraf badan yahay intaanoo maanta ka kooban yahay xaaliga ah waa kana intaana dabka saarin aan soo qaadanay digsigaana isticmaalaynaa kastarkii aan ku diyaarsanaynaa waa kana caanihii aan ku gedisanaynaa kastar maasha allah beejkeyga sidaa uu karinayo wuu ka buuxaa maasha allah si qurux badan oo kaale arag eh marka hadda waxaan ka rabnaa inta macmacaankii aan ka suubinoonaa kastarka waa kana halkii dhan waan ku gediyey inta waxaa noo yaalo sokorti marka sokorti waa u qiyaasanay inay macmacaan badanaa isticmaalonaa bismillah ku lamo saddex bis saddexdaas qaando kabadan uma baahni marka halkaas oo ku shiftid waa laba bakeeri ibar oo caana ah waxaa isticmaalaysaa waa kana laba khaando oo kastar ah maasha allah maba ku dhibaayo kastarka aad u fudud yahay waxaan soo qaadanaynaa heel waa kana heel kiiraay anigu waa iska shiitaa fareeshaan ka dhigtaa waa kana asina wax yar heelo u baahan yahay cashaan kastarka sidoo noogu carfo aleega khaaliga ah waa kana maasha allah sida quruxda badan oo noogu bislaanooyo waa kana kana kama joojinaysid waa walaaqaysaa kastar kaale aragoonoo naqanaa anoo soo badbada oo isdhexgalay hadda walaaqa kama joojinaysid intoo kasoo badbadaayo markoo soo badbada ayaa walaaqa ka joojinaysaa shan daqiiqa toban daqiiqa bis ayuu kariska kastarka u baahan yahay khaaliga ah waa kana kastarka sidaan oo diyaar noogu naqday khafiif ziyaada kama dhigaysid culeys ziyaadana kama dhigaysid dabkan ka damina xoogaanu sii qaboobo marka hadda waxaa rabaa buskudkii makiinadan kusoo shubay
مجدين نصباكم كسو شوي واسو شي دا واسكو سو مخانينا لي خالي قهوة كنا بسكوت كي واسو شي دني انت كسو شوي وحير الزبدة عند العالية عنكو دراح وغير زبدة ير اما بطر ير هاي ستي دا حوغا كدر سنيسا كان وحاربنا مركة هوس انا وديكنا ما انت لبضان باير لكيس كان استعمالينا ام صحمضان ير يركة اما انت ربنا انا استعمالنا ما شاء الله حلويات كان معانك ايه اما مع معان كان او قووق ايه ما شاء الله اد ايو اسهلين يهي وحكو لواي ملاح واكنا كستركينا سيدان ونو كرسين يهي مركين تاكو شوانينا واكنا سانا سو يلا بسكوت كلا بدا ميلا كسو شوا كدي باسكو سو نخانينا ولا لي خلي قهوة كنا ما شاء الله سيد خروح ذا بدن أنكو ديار سنة وجدين ما شاء الله هنا أنتو سيان ربا كستر كنا واكنا مركو حيين لنا طبقة أو كريو بسكوت كيان هوس ودكني كدي بكستر كيان كشو بينا واكنا ما شاء الله سيد خروحون ونوغ صوبح هاي سانا لوضع الصحان وقصو شوا جدي طبقة كلا دوسينا يلا وإذن توسينا وقتي جينا نقولي راي مري وقصو شوا واسكو سونا خلينا إيه خالي جا أهوا كنا لبعض الصحن سيدنا وقصو شوا ناي وجدين ما شاء الله سيد قروح هذا بدن أو نقصو بحي وكنا ما شاء الله مرك هذا وحيي لنا تلا جدا جلينا هنا حوجا هنو قبوبة طبعا دقيقة عمل إنه حوجا دقيقة أربعة إنت أنا طبقة كلا أنسو بينين مركاتي تلاجيدا نجلينا طوان دقيقة ونكو دافا كدي ونصوب بحنا انتي هلاس نوحن سوبسانينا تبخي كالو اوكر لغا صار الله والأليه خاليقا اذو وسهلين يهي حتى واسو ديارنا واسكو سو نخانينا ولا لهيقا خاليقا ما شاء الله تبارك الله وكنا خيبتي لبادا سوبينينا كي كواتوي اللي تلاجيدا نوغ جرا طوان دقيقة سوبينينا كي كلا سوبينينا كي كلا مركا مكينة دا مشين تا مخلاطة دا aan ku soo binaya walaalahayga khaliga ah waa kana khalatadana soo qaadanay yogurt ay inta noogu jiro khaanda u isticmaale biskudkan waa soo shiitay waa kana bismillaah ku labo sida nus kiisa aan qaatay waa jeedin mashaallah تعالي أراك ولا مشاكين كرو مع معانك سكرتي ها تعبيرنا هنا أسيقا نوحا استعمالنا كو لابا خاردو أو سكر إيه ما داما وحان كدرينا دان مع معان قوية هاي وحان كلو انت كدرسنا كشتري ووجيدين كل جيسا كدري كشتاد كل جيسة استعماشي جبنا دي مربضة إذن تسينا أني نوعانا هايستا مثلث كأه ووجيدين لحب وايه وقدري أسيقانه وقدري سا كريم كرميله وقدري وكنا كريم كرميله نوع استعمالنا أسيقان وقدرينا مركينا سفي عن إيجا أركتينا رواه وأسفي عن أفهنتين إنا أركو سينا دريما وكان هذا كريم كريميلي يوم كدرا هالك باكو يوم كدرا وكان بسكوت كياميش يوم كهاي سنة حوضا نص إيه عربنا يوم كدر سنة نص كله دو كرة أوزيني سنينا حوضا قرف إيه نواكنا خرفيه سوشي دي وفريش كهاي ما شاء الله آد وعرفنا قرفها بسكوت كواكنا هل باكي إنو سان استعمالي إنو سان ريبتي مركي إن شاء الله إنا سفي عن أفهنتينا الربا وحانكو درسنينا ويبين كريم كي أنكو درينا واكنا كل جيسا وكو دري وحانكو درينا عان معانكي ووجيدين ما شاء الله عان معانكا نصان كدرسانينا سيغانه
وأكاس مسكاس أنا كنت درسني ولا لي خالقة آه خالقة آه وأكنا هدوان شي ما شاء الله تبارك الله ولا لي خالقة آه وأكنا كستر كسدان ونوغ سوء أتكاذي وأجيدين ما شاء الله سيدا قرح ذا بضان ونوغ سوء بحي لبضان هدارب تتسحن كوين كل جيسة استعمالي كرتا لكن أنا ما دام صحن كان يري يري إيه لو أيقو أفرح بإيه واي لبضا أنا أبوه وين لبضا كل ويك سيريه مرك لبضا أنا هدا استعمالي مرك سيدا رت ذا كذي كرتا وأكنا خليت كينا سيدا نعلس كبضنا على الربا ما شاء الله فيتامين بروتين هذا لسكو عيلنا المهنة آدي وجعليهين وحيابها لسكو دردراي وكستر كبسكوتك وكسوب سيني هاي حدا نواكنا كرة وشمانينا خليقة آسد قروح ذا بدن أو قصور رمي السنة وأمجيدي ما شاء الله سد حتبك يونو يهي حتى بسكوت كي هوس اي كستر كي يو قليد كي انسكو دردري ما شاء الله جاهز واي سانو ديار نوو يهي بسكوت كان عربنا مركينا وكو شخشخانو او انزينو او بوديغانو او غا خفيف تبارك الله ولا ليه خالق هو كنا جمع مباركي مر أفراد مرشنات يا إذن لا يا جمع ذقير كسلان سؤال دي حل ذي نما أنت جمع ذا وطلع جلني سدان الديار كتهي وجدين سد خروح ذا بدن سد حتى بقى إنه صوب بحذي مر كان شاء الله أنا جن عزومات يرى وسعنا ما أنت هرا أخذنونا مر كإن جرى مرة ولا ليه خالق هو كنا سد خروحنا نوج صوب بحي وجدين أكنا ما شاء الله الله بحب يري يرون كشوفني عزوماتك يا أسعنا جمعة مباركة إذن لي يا هاي هون ونوق صباحي من جديد ما شاء الله لقى مشي كين كرو انت هاي ستا الله وبركيسا انت هاي سنة الله السيو ملك استانجوكنا اسكو دعينا جمعة مباركة يا إذن لي يا هاي جمعة ذا قير كيس الله نسوه وذا اديو إذا مرك دبولو إي وطا ما شاء الله تقام أفرح بأوكو إما هذا واي هذا لو ذو وينا استعمالي دبول ذي سنواكنا دبول ذي أكو دبولنينا سيدانا مرك أكو خاذنينا جمع حريم ألو سعودا ما أنت واكنا ولا لهيق قال لي أهو واكنا ما شاء الله تبارك الله سيدانا ديار نوبيا هاي جمع ذينا وسعنا وكنا كسود واد إذا كنا هودنا لعنا وكنا سيد خرحون سانا كخاد نساء دبول كيس وحسن ووتا ولا لي خالق آه ما شاء الله سيد أنا كنا مسنا جمع ذينا جمع ونعكس يا إذن لا يهي كسود واد جنال جنال كينو أي خل بفرنية سافية قام فرن سبسكرايب لايك شير كومنتي دعاء ذي رجل انت اكتينا يجرتا ولا لي خالق آه ماشي يا إذن كجبحي أنت ككل من الفيديو وعسبحي إذن لا يا في أمان الله السلام عليكم ورحمة الله وبركاته.